درود میگوییم به شما بیننده‌های عزیز شبکه سفینه، چون همیشگی این وقت و ساعت رسیدیم به دیدار هم دیگر و این برنامه لازیز با جمشید است و مهمون امروزه ما هستند شهرت ساینکوف، سراینده محبوب که ما و شما میشناسیم. سلام علیکم شهرت. سلام علیکم. خوش آمدید به استودیوی لازیز با جمشید. خوش باشید. در اول چی گفتنی هستید برای بیننده‌های شبکه سفینه، برای مخلصان خودتون، برای راغبان برنامه لازیز با جمشید؟ البته برای همه شما من گفتنی هستم که حتما این برنامه را تماشا کنید. سلامت باشند. و کدام هنرمندی که در این برنامه کدام تمامی را که تیار کند شما یاد گیرید و همیشه در کار میشود برای هر یک شما. خیلی خوب. زیرا گفتن که برای هر یک مرد 40 هنر کم است. امروز یک هنر دیگری خود را نشان میدهد. شهرت ساینکوف اینم باشد یک خوراک بسیار لذیذ آماده میکند. پیش از برنامه گفتن که باور کنید با این خوراک من بسیار لذیذ خواهد آمد. حتما که در آخر برنامه خواهیم فهمید بعد از چشیدن که چگونه لذت دارد این خوراک. برای این خوراک بهترش خودتون میگفتید که کدام محصولات لازم است؟ مرحمت. چی محصولاتی که من گفتم الکی تیار است. برای ما گوشت در کار بود، پیاز، سبزی، کارتوشکا، پامیدور، بادرینگ و کبودی ها. خیلی خوب دوستان عزیز، خلاص یک گپ که برای خوراکی که امروز آماده میکنه شهرت، یعنی محصولات مقرری که همه روزه ما غذا آماده میکنیم در خانه. خب بانوان خانه، مادرانمون، این محصولات است که امروز یک خوراک لذیذ خواهد آمد گفتند شهرت. بعد از یک لحظه برمیگردیم و آغاز خواهیم کرد با آماده کردن. ما را همراه باشید. این برنامه لذیذ با جمشید است دوستان. شهرت، از چی شروع میکنیم؟ البته اول دیگ رو باید تفسون کنیم. الکی دیگ گرم شده است، تفسون شده است و زودکک برای ما زود باید گوشت رو تیار کنیم، ریزه کنیم. گوشت رو آماده میکنیم دوستان عزیز و شما زودکک فکر میکنم که کارتوشکا رو پیاز رو مرحمت پیاز رو شما میده میکنید، من باشم گوشت رو. خب دوستان عزیز، گفتیم که امروز شهرت مهارت و ملکه خب خوراکپزی خود رو نشون خواهد داد و میبینیم که تا کدام اندازه مهارت و ملکه دارد. خیلی خوب. این شب روزها خب در این شب روزهای به همه معلوم، خب شهرت با کدام کار مشغول است؟ البته هنرمندان همیشه در قسمتی در فکر ایجاد هستند. خیر. سرودهای نو بنو بود ایجاد کنیم، شعرهای نو بنو، تا که مخلصان ما همیشه روح بلند باشند، شاد باشند. خب و کار ما امین است. روغن رو میاندازیم چقدر باشد؟ خیلی بسیارتر اندازید. کمک بسیارتر کفایه است؟ کفایه. خیلی خوب دوستان، اکنون روغن رو میاندازیم. روغن باید گرم شود و لیکن گوشت ما تیار نیست. ما در یک مدت کوتاه گوشت رو میده خواهیم کرد. شما حرکت کنید گوشت رو میده تر کنید. شهرت، من فکر میکنم که به مانند من هر یک نفری که شما رو میبینند زود انمون سرودهای بسیار هم چی میگویند جذاب و شوخ شما پیش نظر می آید. مثلا اسلوب شما خاص است در صنعت استرادای توجیک. خب چگونه شد که محض این اسلوب رو شما خب در خود کسب کردید و انتخاب کردید؟ یعنی سرودهای شما چی خیلی میگویند از اول یک آهنگ سر می شود، بعدا باز آهنگ شوختر می شود. البته چون که همیشه وقتی که بعضی وقتا یک سرود رو ایجاد میکردیم، همون سرود خیلی یعنی تکرار میشد موسیقیش و نقرات میرفت و اوج و بعدا باز نقرات و بعدا موسیقی سرود یعنی صدا میداد و خلاص 3 بار که میرفت یعنی تکرارن. و بعدا من به خلاصه اومدم که سرودهایی رو که من ایجاد کنم از 3 قسمت عبارت باشند و تکرار نشوند، یعنی موسیقیش دیگه تکرار نشود. همین گونه یعنی با قسم بلندتر و بالاتر و به نزدیکتر شود. خیلی عالی. خب من فکر میکنم الکی وقتی اون رسید از کمکگه. بله کمکگه تثبت بعدا میگوییم. خب اولین مراتب در نزد اوما کی برآمد کرده بودید؟ شما در نظر دارید
اکنون این خیلی بگیریم من در نظر دارم در مجموع یعنی اولین مرتبه خو مثلا در نزد 2 نفر باشد، خو در نزد 3 نفر باشد، خو در نزد یک البته در تالاری زمان پراز مکتب خونی ما در مکتب فعال بودیم، یعنی اکاردیون می نواختم و در امو دهات در نزد 500 نفر یا گویم که شاید 1000 نفر در امو کلوب چقدر مردمی که می غنجید من برآمد میکردم. من صنف 9 بودم، اگر صنف 7 کی بودم من با اکاردیون نواختن یاد گرفتم. بعدا صنف 9 من حافظی را سر کردم و همین گونه. در اویله هست یک نفر سراینده بود؟ نه در اویله نبود. خب لیکن این کسب رو من خیلی که میگن که این توفای خداوندی. بله. اکنون گوشت رو میاندازیم، برطرف میکند خود رو. همه خانواده آموزگار هستند، همه اکنون از تمام فنها در خانواده، از فیلولوگ سر کرده تا نیمیسی و انگلیسی و تا تاریخ و تا گیوگراف و همه. یعنی پدرم خیمیولوگ بود، مادرم روسک لیتراتور درس میدادم. اپام فیلولوگ. خب 2 تا خواهر دارم، یعنی انگلیس و نیمیسی را درس میدونم. یعنی همه در ساحه معارف هستند. معارف. خیلی خوب، خیلی عالی. بله. خیر، اکنون ما دوستان عزیز گفتیم که شروع میکنیم و اول گوشت رو انداختیم، چون گفتن شهرت که باید میده‌تر میده‌تر به اون سبب که تیزتر بپزد ریزه کرده شود، به اون سبب که تیزترک باید چی شود؟ پزد. خب شما الکی پیاز رو کیفایه است بتوانید در یک خب در اینجا در یک لالی گیرید و ادامه دید ریزه کردن رو برای کارتوشکا رو، زیرا وقت باید که چی باشد. یعنی چون من فهمیدم از صحبت شما اولین اسباب موسیقی که شما چی میگویند یاد گرفتم نواختن آشنا شدید این اکاردیون بود. بله بله. و واقعا هم اکاردیون یک چی میگویند انمون نوای دینشینی دارد. وقتی که من اکاردیون رو میشنوم، نفری که با این سرود میخوند، واقعا هم انمون دوران کودکی خب با خاطر میآید و خورد بودیم در دهات. خب سراینده ها حتما که با اکاردیون سرود میخوندن. درست. خیلی خوب. خب بعدا چی شد؟ بعد از ختم مکتب میونه خیلی اکاردیونی که من همون زمان در دهات یاد گرفتم و بعدا سراییدم و بعدا خودی سال 1991 مکتب میونه را بود کردم. خب با دانشگاه آموزگاری فاکولته موسیقی و سرود داخل شدم و همین گونه همین هنر را در زمان دانشجویی، یعنی من اکاردیون نوازی را و حافظی را در دانشگاه آموزگاری یعنی هنرم را نشان دادم و مخلصان باز زیادتر شدند. در دانشگاه آموزگاری قریب که تا 2000-3000 نفر یعنی دانشجو هستند. خب همین گونه یعنی در دلی اما دانشجویان یعنی من نزدیکتر شدم، یار دوست زیاد شد و زینه به زینه در کاسیت‌های کلان ما را دعوت کردند. بعدا سال 1999 من گروه روشندلان روشن را تشکیل کردم. یعنی اولین تشکیل کننده خب انسامبل روشندلان روشن این شما بوده؟ البته. خب چند نفر بود در اونجا سراینده و چند نفر عموما در مجموع؟ در گروه بسیار بودن هنرمندان. آن زمان یک خودم تنها برای من دشوار بود که من تنها سرایم، یعنی از عهده یک کنسرت برآمدن بسیار دشوار بود. بله. و قریب که تو مطربان و تو یک 5-6 نفر دیگه هنرمندان بودن، حافظی میکردن. یعنی دخترکا بودن بسیار حافظه های خوب بودن بسیار. با واسطه خیلی واسطه همین خیلی زندگی هر دور پرابلم خودش را دارد و واسطه دخترکا با زندگی یعنی رو آوردن با زندگی مستقلانه رو آوردند و واسطه فقط خود در گروه یگان دختر نیست، همه یعنی بچه‌های هنرمندان با ما هستند، برادرایی که با ما در گروه دویم همصدا و موسیقی می نوازند و همین گونه کارمون پیش می رود. دوستان خب یک چیز دیگر رو میخوام فهمم که در گروه حتما که مثلا برای انتخاب متن، شعر، آهنگ بستن، مثلا
мешавад нофаҳмӣ гӯем камакак албатта хатотар мешавад, яъне баҳсу мунозираҳо мешавад барои интихоби бе ин нест. яъне чӣ гуна ҳал мешавад анамин баҳсҳо бе баҳс нест. дар ансамбли дар гурӯҳи шумо? Чунки аслан ман дар хона бисёри вақт эҷод мекунам дар танҳоӣ ва гурӯҳ бехабар аст ки ман чиро эҷод кардам. Хайр. баъдан вақте ки мо сарҷам мешавем ман эҷоди худамро нишон медиҳам, чунки ман аллакай вақте ки баромад дар куҷое мекунам ку ман дар вақти эҷод тасаввур мекунам ки ман дар куҷо баромад мекунам. дар ҳамон замон гурӯҳ ҳоли аз кори ман бехабар аст ки ман чӣ нияту нақша дорем. ва баъдан ҳастанд ки ҷойҳое ки оно ҳақ мебуроянд, яъне мегӯянд ки инҷа камтар хато омадааст, мусиқӣ он қадар туғрӣ нест, яъне намегузарад ва маслиҳати онҳоро мегирем. баъд чандин бор тамрин мекунем, замзама мекунем, то ки ҳамин чизе ки мо эҷод кардем яъне хушу пухта гардад, яъне ба бинанда бале хуш ояд. аз ҳамин тариқ мо бо гурӯҳ бисёр сарҷам мешавем ва машқ мекунем ва бе онҳо бе гурӯҳа ман ҳеҷ кас нестам. бале воқеан ҳам. акнун дӯстон, ман гуфтам ки воқеан ҳам шӯҳрат дар санъати истирадаи мо мақому манзарати худро дорад ва аз ҷумла як ҳаракатҳое дорад ки масалан ба худаш хос аст. анамихел ва ин ҳаракатҳо аз куҷо пайдо шуд, яъне аз худаш пайдо шудааст ё ин ки ҳар як нафар кӯшиш мекунад ки ягон чизи нав бошад? умуман ман ягон кӯшиш накардаму вақте ки дар толор мебарои рӯбарӯи аму мухлисои нур ба нур мешавед, аз онҳо як лаҳза мегирӣ, як лаззат мебарӣ, тамошо мегирӣ, илҳом мегирӣ ва баъдан ҳаракат мекунӣ ки боз онҳо яъне наздиктар шаванд ва лаззат хубтар бибаранд, яъне ишора мекунӣ, чизе ки месароӣ маънии аморо ишора мекунӣ. аз ҳамин сабаб ҳамаи он суханро бо дастон гуфта намешавад, лекин ишораҳо камтар мешаваду яъне ами нигоҳ мекунӣ, як ханда карда мехонӣ ки онҳо мисли худат дар яъне ами суруд ами эҷод карданро қабул кунанд ба худ. аз ҳамин сабаб ишора мекунӣ ки мисол мегӯям, гуфтам ку ман ватан дорам, зебо ватан дорам, яъне аллакай маълум аст ишора мекунӣ. амиро хубтар месароем, хоб анамиро пурратар, яъне бо ҳамон ҳаракатҳое ки хос ба Шуҳрат Сайнаков аст. як ҷо мехонӣ ман ватан дорам, зебо ватан дорам, беҳтар зи бӯститон, зебо ватан дорам. холас ва бо ҳамсадои гурӯҳ меравад, ҳамин гуна ишора мекунӣ, яъне тамошобин хеле хуб қабул мекунад. бале яъне маънои амин шеърро ба воситаи сурудит мерасонӣ ба тамошобин. дуруст аст. хеле хуб. дӯстони азиз, акнун камакак бояд ки бирён шавад гӯшти мо ва Шуҳрат равғанаш камтар нест? чӣ фикр дорӣ? ман фикр мекунам ғизои мо чизои мо бисёртар тайёр шуда буданд. биёед камакак дохил мекунем, камакак дигар дохил мекунем, албатта бо иҷозати меҳмонам. мисли вай шуд, чӣ хеле ки бо гурӯҳ ҳам дар вақти эҷод яъне якдилӣ мешавем ку инҷа шумо кӯмакчӣ яъне ёрдамчӣ, инам як эҷод аст. бале фикр мекунам дӯстони азиз ки дар ҳамин лаҳза бисёр як лаҳза ва фурсати муносиб аст то Шуҳрат аз яке аз анамун сурудҳои наваш 4 мисра замзама кунад. албатта мо дар ин ҷо як сюрпрайз дорем дӯстони азиз ва аввал бе анамун асбоби мусиқӣ замзама мекунад ва баъдан бо анамун асбоби мусиқӣ. марҳамат. ватан бе ту садои ман садо нест, ватан бе ту навои ман наво нест, ватан бе ту садои ман садо нест, ватан бе ту навои ман наво нест. агар дорам ҳавои бо ту дорам, агар дорам ҳавои бо ту дорам, ватан бе ту ҳавои ман ҳаво нест, ватан бе ту ҳавои ман ҳаво нест. баъд дар ҳамин лаҳза баъд суруд баъд меравад боз сурудҳои сурудҳоро мо сабт накардем. ин яъне давоми эҷод ҳамин суруд истодааст имрӯз ҳоло тайёр нест. хоб яъне ин
همین لحظه اولین مراتب میشنوند نقرات میشود نقرات میشود. بله خیلی خوب. خب چیکار میکنیم اکنون وقتی ما رسیده است که من فکر میکنم این گوشت ما اکنون انتظاری را بسیار میکشد، یعنی برای پختنش بله باید انتظار شده. انتظار شد زیادتر باید پزد. البته این فکر من این نپخته است. نپخته است. خیلی خوب. دوستان عزیز بعد از یک لحظه کوتاه میگردیم و ادامه مییابد برنامه ما. این برنامه لازیز با جمشید است. گفتیم خب امروز میبینید که در دست شهرت سایناکوف میکروفون نه بلکه همین خب چوبچه است که چیکار میکند خوراکی آماده کردهش رو کوفته ایستاده است. این معنی آن رو دارد که امروز یک خوراکی بسیار بولذت آماده میکند شهرت سایناکوف. بعد از یک لحظه برمیگردیم. دوستان عزیز تشکر که با ما پیوستید. بار دیگر میگویم که برنامه لازیز با جمشید است از شبکه سفینه و شهرت الکی پر را محصولات رو خوب میده کرد و انتظاریم که کی گوشت کمک بیریون میشود. یک کار دیگر میکنیم شهرت. خب محصولات رو الکی همه‌اش رو میده کردیم، فقط مونده است که یک در وقت معین خود چیکار کنیم واردی دیگ سازیم. یک کار پنهانی کردم. خب شما بند بودید با کارتوشکا. خیر کمک کو به جوش انداختم بالاش با یعنی بعد دهنش رو پوشیده گفتم کمتر باز ملایم‌تر شد برابر بپزد. عالی دوستان عزیز. و خب چیکار میکنیم؟ یک مسئولیت دیگر من فکر میکنم که بیننده‌های عزیز در برابر خب انمون مورد پخت‌وپزی شما میخواهند که سرودهای بسیار جذاب و سرودهایی که پیشتر میسرایدید بسیار یک 15-20 سال پیش، یعنی انمون سرودها با شیره خاصی دارد، مزه دیگری دارد با چیز اکاردیون. این طور کنیم دوستان عزیز کدام وقتی که لازم باشد محصولاتو با گفته و پیشنهاد شهرت سایناکوف من یک خب واردی دیگ میسازم و اجازه میدیم که دستپوش‌هایش رو خب گیرد شهرت و کمک از همون سرودها زمزمه کند. چی گفتید؟ من فکر میکنم که این بسیار یک فکری عالی هست زیرا محصولاتها الکی میده شدند. دوستان عزیز بعد از یک لحظه برمیگردیم. ببینید که بعد از یک لحظه کوتاه میبینید در دست شهرت سایناکوف چی است؟ اکاردیون. ما رو همراه باشید بعد از یک لحظه. از اون زمانی که ما ایجاد نکردیم و از استادان بزرگ و از همین رو در نظر داشتم. از شادروان احمد ظاهر بسیار میخواندیم و همین طریق یعنی راه خودمان را بعد انتخاب کردیم. یک استرودا به یادم رسید. خیلی عالی. اگر تو یارک من باشی من به دنیا غمی ندارم. اگر تو میهمان من باشی من به دنیا همه را دانم. اگر تو میهمان من باشی من به دنیا همه را دانم. اگر امشب تویی ببرم همه گلها به سرت می پوشم. اگر تو یاد دوایی از من از خوشی تا به سحر می گویم. اگر تو یاد دوایی از من از خوشی تا به سحر می گویم. که تو دلدار منی که تو جانان منی که تو غمخوار منی دوست دارم. که تو دلدار منی که تو جانان منی که تو غمخوار منی دوست دارم. اگر تو یارک من باشی من به دنیا غمی ندارم. اگر تو میهمان من باشی من به دنیا همه را دانم. اگر تو میهمان من باشی من به دنیا همه را دانم. خیلی عالی دوستان عزیز. من فکر میکنم که حلاوت بردن نفرانی که به واسطه مخلص و دوستداری سراینده زنده یاد شرق احمد ظاهر هستند و اون نفرانی که به واسطه مخلصی شهرت سایناکوف هستند. یک سرود خیلی خوب جذاب نوستالژی و آماده کردن خوراک چگونه است؟ در یک هفته چند مرتبه آماده میکنید شما؟ این یک خوراکی است که یعنی اگر
бегоҳ акун 9 шабам 10 шабам бошад ин яъне ягон хатарноке надорад. баъзе вақт мегӯянд ку шаб авқоти дуюмро хӯрдан дар кор, тамоми дуюмро хӯрдан дар кор нест. лекин ҳоло мо инро тайёр мекунем ва мо инро ҳамчун дам пух мекунем, инро коре мекунем ки ба замёне ки мо дар равған бирён карда истодем. бале баъдан мо боз табаддулот мекунем. хеле хуб, мо боз дигаргунӣ мекунем дӯстони азиз. хуб, чикор мекунем? Кадом акнун пиёзро меандозем. шумо дастпӯш надоред? хоҳиш мекунам. хуб, масофаро нигоҳ доред? доштам. акнун хуб, як чиз дигарро мегӯям. бинед ки хӯроке ки дар тӯи маъракаҳо мекардан қариб ки монанд аст анамин ба хӯроки мо ва фақат медонед чӣ намерасад? як сурудо ки дар анамун тӯи маросимҳои деҳот месароиданд, замзама мекарданд, анамун вақте ки шаҳ меояд, шаҳ баромад, бале, анамунро агар замзама кунед, фикр мекунам ки хеле олӣ мешавад. ин маросимҳо фақат дар деҳот мешавад. ҳозир хеле кам дигаргуниҳо бисёр шудаанд дӯстони азиз дар тӯи маъракаҳо гӯем камакак хоб модерн шудааст, вале он нафароне ки масалан бо ҳамин тарзу усул тӯй кардан медонанд ки чӣ гуна лаззат дорад, чӣ гуна кайфият дорад. албатта то имрӯз мо дар тӯи арӯсӣ ин сурудҳоро замзама мекунем, лекин замонавӣ бо асбобҳои яъне гитору асбобҳои барқӣ. бале магар ки шумо бо ман аз ҳамон фараш мегирифтед. хуб, шумо бо ман ҳамсадо мешавед шояд. овозитон ҷур аст албатта. месанҷем овози ман дар баробари бале. شاهیم آمده پادشاهیم آمده شاهیم آمده پادشاهیم آمده مطربیا بشنو ز من شاهیم آمده شاهیم آمده پادشاهیم آمده ناخن به تاری زیر مزن شاهیم آمده شاهیم آمده پادشاهیم آمده عاشق مشو گرمی شوی مدانه شو پادشاهی ما آمده کشتی به دریا می رود یارم به سبدا می رود شاهی ما آمده پادشاهی ما آمده شاهی ما آمده پادشاهی ما آمده شاهی ما آمده پادشاهی ما آمده و بعدا این سرودات دو قسم و سه قسم بسیار مشکل بوده است. بله پادشاهی که در منبر رسیدن یعنی همین گناه صدا میدن. خیلی عالی خیلی عالی. من فکر میکنم دوستان عزیز خب چی میگویند از یک کسب به کسب دیگر گذاشتن کماکک مشکلی دارد البته و من فکر میکنم که با قول انا اون نفرانی خوب یعنی سرود شما رو وایران نکردن. نه بوی پوز حس میکنی؟ بله بسیار یک یعنی علاقه اوقات مزه خودش رو برآورده است و من فکر میکنم که خب تعریف های پای در پای و به آخری شهرت نیز از آن گواهی میدهد دوستان عزیز که خوراکش رو بسیار از همین لحظت دوست داشته ایستاده است ولی همین طور باید باشد دوست هم طور است یعنی شخص وقتی که سرود ایجاد میکنه سرودش رو باید که صدقاً دوست دارد وقتی که خوراک میپزد باید خوراکش رو دوست دارد یعنی با یک مهر و محبت صمیمیت باید که آماده کرد بعضی ها همه چیز رو در یک پر پرتافته میگن که خودش میپزد وقتی که او را نگاهبین نکنی هر یک این را مناسبت نکنی و چه خودش میپزد و البته میپزد لیکن معلوم نیست چی میشود درست است همین طریق با او گفتگو کردن کار است میگه که با مزه شود خیلی خوب دوستان اکنون بعد از گوشت پیاز رو انداختیم بعد از پیاز وقتی اون رسیده است که چی رو سبزی رو میاندازیم مرحمت من خب سبزی رو میاندازم و یک وقتی معین کماکک سبزی رو اولی بالاش با 20 اینقدر دیگه ایستادن در بالایش بله خب و همین گونه باز کماکک آب یعنی بعد از انداختن هر یک محصولات شهرت آب میاندازد
عاقبتمون بخیر باشد دوستان و خوراک حتما که بالازد میآید. نصیب. خب از خوراک‌های ملی کدام خوراک رو بیشتر میپسندید؟ کدام خوراک برای شما خب در همه خب حالت پسند میآید؟ خوراک‌های ملی. بله خوراک‌های ملی. البته همه با همه یار و دوستا قریب میدن که هر روز آش میخورم و آش پلو رو بسیار دوست میدارم و در کجایی که میرویم میگن که این است آن است و آن است و من میگم آش دارید. آش اگر باشد یعنی من آش میخوام دیگه هیچ انتخاب نمیکنم. بله یعنی آش این بله آش پلو شاهی خوراک‌های ملی تمام مهمانایی که از همه جا میبین از روسیه و از آمریکا میبین همه رو من به آشخوری دعوت میکنم میگم که من آش ناز میدم اگر شما دیگه چیزی رو باشه من همت لیکن همه با من راضی میشن و واقعا هم بهترین آش تاجیکی نیست بسیار خوراک لذیذ وقتی است. که بیرون از تاجیکستان سفر میکنید به مملکت‌های دورتر البته پزمان میشوید همین آش تاجیکی رو بسیار پزمان میشوید لیکن در دنیا یگان جا نمیابی فقط همینجا است و همین خاطر تاجیکستان بهشت است. من همیشه سخن من همین است که تاجیکستان بهشت است و یعنی ما حرکت میکنیم تاجیکستان را به جهانیان یعنی معرفی کنیم. بله این وابسته یکمش به هنرمندان است. ما حرکت میکنیم لیکن باوری دارم که در همه سمت و ساحه متخصصان کوشش میکنن باید کوشش بکنن لیکن خوب معرفی کنن تاجیکستان. من خیلی باوری سخت دارم که بعد از 4-5 سال ما جهانیان را به خود جلب میکنیم و یعنی اساسا دوشنبه پایتخت ما بهش میشود. بله واقعا هم دوستان عزیز خب اگر از محصولات ها گیریم از سبزوات ها گیریم سبزوات و محصولاتی که در تاجیکستان عزیز ما هست به یگان شک و شبهه خب بسیار طعمی بلند لذیذ است بامزه هستند به علاوه یگان انمون چی میگویند علاوه های کیمیایی همین طور است. بله میبینیم بله همین سبزوات ها رو ببینید که چگونه لذت دارد مثلا محصولات های پولیزی رو ببینید چگونه لذیذ است شیرین است و از این زیباترش رو ما در دیگر کشورها میبینیم. این بچونو چرا هست و نمایش نیز خیلی زیبا است ولی مزه که همون میوجات و سبزوات تاجیکی دارد به یگان تعریف به یگان محبت دیگر در دیگر کشورها قریب که نیست گویم خطا نمیکنم. بله خب چیکار میکنیم اکنون بلغاری رو بله بلغاری دعوت میکنیم بلغاری رو به میدان وارد دیگ میسازیم. وارد دیگ میسازیم. این اکنون میتونیم کارتوشکا رو میاندازیم احتیاط کرده تو عادتا کارتوشکا رو پیشتر میاندازن که کارتوشکا پختنش کمک چی است مشکل است از همین لحاظ ولی در ایجادکاران همیشه در وقت میگن ایجاد پیدا میشود. خیر با بیاید ما یک ایجادکاری کنیم. بار اول همینجا یعنی بوی ریحان یکی آمد خیلی برمشام یعنی چند دقیقه باید که جوشد؟ تقریبا 15-20 دقیقه. با فکر من خیلی تا 15 تا 20. دوستان عزیز بالاخره آماده شد این خوراک بسیار با مزه من باوری دارم و وقتی اون رسیده است که برنامین لالیمه برداریم و چیکار میکنیم میچشیم و میگوییم که چگونه لذت دارد. البته میکوشویم دوستان ببینید یک نمای غیر عادی مرحمت این در تلویزیون سفینه تنها همجا با مزه میامده است. بله خب با دقت باشید دوستان مرحمت. دوستان عزیز ببینید که چگونه نمای زیبا دارد خوراکی که آماده کرد شهرت و بعد از یک لحظه برمیگردیم و میچشیم. ما رو همراه باشید.
دوستان عزیز، فرصت فرا رسیده است که این خوراک بسیار نمای زیبا داشته رو چشیم و مزهش رو به بیننده بگوییم. همینطور است؟ البته. چیکار میکنیم؟ میچشیم؟ البته میچشیم. با اشتیا باشید. میچشیم دوستان. بسم الله الرحمن الرحیم. عالی. بسیار ملایم، بسیار ملایم پخته است. من انتظار نشدم لیکن خیلی بامزه آمد. خیلی حتی در خانه تیار میکنیم گو از او 1000 مرتبه خوب آمد. این ممکن شاید با یاردم شما بود. البته با یک مهر محبت آماده کردیم و من با شما فقط که کمک رساندم این خوراک رو شما آماده کردید. بسیار لذیذ. و دوستان عزیز، شما میتوانید این خوراک رو آماده کنید در خانه برای فرزندان، برای دوستان، برای نزدیکان و من باور کامل دارم که اکثریت شما این خوراک رو آماده کرده اید، ولی یک مزه به خود خاص دارد خوراکی که امروز شهرت آماده کرد و گفتیم نامش رو چی نام گذاری کنیم؟ شما زنگ زدید من گفتم که من کارتوشکا گوش با کارتوشکا گفتم و دیگه نگفتم نمیدونم. اکنون کمتر در تف ماندیمش اکنون نمیدونم چی نام گذاریم هیچ معلوم نیست. شاید خیلی بیاد شما نام گذاریدی. بیاد شاید نام خوراک شهرت باشد. شاید دیگر روزی نباشن چون که این خود همه طور کردن میتونن. بله. لیکن من کم به طرز دیگه کردم. آب رو بسیار تیز میانداختم. بله. به هر حال مهم نامش نیست. مهم بله. لذتش است. واقعا هم دوستان عزیز بسیار با لذت آمد است و در آخر چی گفتنی است؟ من گفتنیم که در تمام هر یک خاندان تاجیک خانوادی باشد و همیشه همین گونه اوقات‌های با لذت را تیار کنید و وقتی که آدم اوقات با لذت یعنی تمام با لذت رو میخورد زندگی خوش میبرد و همین گونه زندگی خوش برید و خانواد باشید. سلامت باشید و ما نیز در نوبت خود به شما موفقیت میخواهیم. خانیانی هستیم که باز در آینده صورت‌های بسیار جذاب نو پیشکش بیننده ها، پیشکش مخلصان خودتان نمایید و دائما موفقیت دنبالگیرتان باشد. تشکر که با ما یک خوراک بسیار لذیذ را آماده کردید. دوستان عزیز، اینجا باشد برنامه نوبتی لذیذ با آخر میرسد. تا دیدار نوبتی همیشه سالم بمانید، خوراک‌های لذیذ رو استعمال کنید و موافق معیارش. خیر دوستان.